سارنگ. ڇا سکان؟ ڪافي ڏينهن ٿيا آهن، تو ڪو پنهنجو شعر ناهي ٻڌايو. ها سکان، هن زماني جي لاهه چاڙهن جي ڪري مون کان شاعري رسي وئي آهي. شاعري به ڪڏهن رسندي آهي ڇا؟ اها ڳالهه مون کي تنهنجي سمجهه ۾ نه آئي. منهنجي چوڻ جو مطلب اهو آهي ته دنياداري جا ڪم ايترا وڌي ويا آهن، لکڻ جي لاء ٽائيم ئي نٿو ملي. اها ته مون کي به خبر آهي. اڃا به مسئلن جي ور چڙهيل آهيان ۽ ان مان سڀن کان وڏو مسئلو ڀوري جي زمين وارو آهي. ها سارنگ، اها ڳالهه به آهي. جيسيتائين مجيري انهيء زمين مان هٿ نٿو ڪڍي، تيسيتائين اسان به چپ ڪري نه ويهنداسين. اهو مون مجيري ڏاڍو ضدي آهي. اڃا تائين پنهنجي ضد تان ڪونه ٿو لهي. ڀلي ئي ڪيتري به ضد ڪري وٺي، پر اها زمين مجيري کي نه ملندي. پر اجايو تنگ ته ڪري ٿو نه. نيٺ ته هٿ ڪڍندو، ڪيڏانهن ويندو؟ رب اوهان کي همت ڏي. باقي آهي ڳالهه ڳري. الله مالڪ آ، سڀ ٺيڪ ٿي ويندو. ها، پر هاڻي هلنداسين، گهر جو الاهي ڪم ڪار رهيو پيو آهي. تون پاڻي ته ڀري وٺ پهريان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.